شما منچو چی ورے؟ پکوڑا، سمبو۔ پکوڑا و سمبو ورے؟ تو پکوڑا سمبو ورے ہو؟ نا۔ ہاں۔ رولی وری۔ رولی ورے؟ آؤ، شر۔ ناکو تو منی بجاری نہ دا۔ ترا وا 2 سالیں بجاری آئے، تو انگت ای سورے زر پورا نہ با۔ ناکو درو تئی وڑا انچو مرچی کو بانداتی کنگانا زر نکے دا۔ آؤ، گڑا زانہ بازے لوٹتا۔ برے۔ کنز دیما، کنز دیما چو۔ کنز، کنز، برے۔ بل ترا گونے ما انو رای پدا پچ کنے۔ آؤ، پکوڑا بور رو پچ کنے گڑا۔ آؤ، آؤ، برے، برے، برے۔ اے من پہ بیاتی زرا۔ مرچی قیوم جان کجے، مرچی میں سیٹ کجے؟ عبدالقیوم شتا ناکو سامان رندا تربتا۔ سامان رندا۔ جی۔ آؤ۔ تئی زر چچو بوتا تو گو؟ 150۔ 150 ایشی ہزار کی، 150 ای سامان نے بزور، 500 کلدار بزور تئی بجاری۔ شرے؟ آؤ کاٹے بچو۔ ہاں، شابا۔ تو وتی زر زو، 500 کلدار زو، تے بجاری؟ زرتا نا۔ ہاں، شر کو۔ برے من پہ، برے، برے من چو۔ السلام علیکم۔ السلام۔ من چو چون ہے تو؟ چون ہے؟ جوڑ ہے؟ ڈڈے وشے، طبیعت وشے، شرے جوڑ وشے۔ الحمدللہ، وش خیر ہیں۔ شکر الحمدللہ وشے۔ ہاں ناکو۔ ما اتکاں شے کہ ایشی موبائل نیٹا مارا پچ کن بدے۔ موبائل نیٹا پچ کن بدے؟ آؤ۔ موبائل نیٹا 5 سال بند ناکو۔ ما چاکو پچ کن۔ ایشی چتو 5 سال دوشی منی چوکا جتا ہوا۔ نیٹا نہ جتا یا نیٹ ورک بوتا تو گپ جتا، نیٹ بند ہے، 5 سال نیٹا بند ہے ناکو۔ ای اٹی بجا من جست کی گوشی من نیٹا جنگا، تو دوشی تو من جست کو تو ایشی من نیٹا جنگا۔ تو نزانتا، تو چوکا داتا، چوکا نیٹ ورک ہستے، گپ بھی۔ ہاں۔ نیٹ دگہ چیزی، نیٹ بند ہے، نیٹا دیر ہے، 5 سال بند ہے، آ برزا چ بند ہے ما نیٹ۔ نیٹ انو تو چلا گا نا۔ تو بھی۔ گپ نیٹ ورک کا بھی ناکو۔ گپ نیٹ ورک کا بھی، نیٹ ورک دگہ چیزی، نیٹ دگہ چیزی، نیٹ ہمائیں کہ تو ڈائل کنے دیم پہ دیم گپ کنے گو چوکانی گوما، تو دیم پہ دیم گپ کتا دوشی چوکانی گوما، اگر ٹیلیفون نا۔ ما گپ نہ کتا، ٹیلیفون گپ کتا می وڑا۔ بی گڑا نہ بلے نیٹ بوتا۔ چو نہ جا، منی چوک چو نہ جا۔ نیٹ ورک بوتا ناکو، نیٹ نہ بوتا، تو نہ زانے۔ تو وت نہ زانے، شما کار توری من دے چیئے واسطہ اودا شتگاں گوشی شے سوچے نہ لگی۔ ادا اتکاں تو گوشے نیٹ پچ نہ بی۔ اے چونے ہنرا شما کنے، ما و حیراناں وا۔ شما چو کنے پرچا؟ ما نزاناں بگو من نزانی نی۔ نیٹ ناکو ہر نی، جگہ نیٹ روے شما ہمے وڑ کنے۔ تین ما پچ کتگا تئی تو وسر جاکا ہے، جاک مکا قربان، نیٹ جند 5 سال بند۔ ای وڑ ما وا جاک کی شما مارا زور جاک پرمائنے وا۔ او در روے سچنا بجان گوشی ای گوانڈے چوکا نہ لگی۔ ما مزنے ڈگراں لگی کہ ما بے بچی ہمدا۔ ای گوانڈو بے مراں۔ ما پیدا کتگا چیئے واسطہ؟ تو گوانڈو برتگا گوشی نہ لگی سچن۔ سوچنا ما برتگ چی نہ لگی۔ اچھا۔ ای، نو ما، منا گوشی تو بھی جنے سوچنا، نو ما چی کن جنی؟ ای بلائیں ما، من زندگ بی بی، اے دنیا ڈیکی بی، چوک بل میرا۔ بلے۔ الا ہو تو کناتے ما شومی شیطان، شما زور جاک پرمائنے ناکو۔ بلے پچکاں کہ تو زانے، وہ پچکاں نہ زانے، بگو من نہ زانی۔ ناکو نیٹا دیر بند ایں، 5 سال بھی منی زانی نیٹ جند بند ایں، من چاکو پچکنی ناکو۔ نیٹ بند نہیں، تو گڑا بند کتا، من دے تو وہ کارگی نہیں۔ شما ہمے وڑ ء شما نزانے، ہمے شمارا لج کن بگو شما نزانے۔ شر تماشے بزو بچے۔ شر باندا بیا ناکو، باندا پچ کن، باندا نیٹ کے، باندا نیٹ کے، باندا بیا۔ برے۔ میں اوش برتا شما برے نے۔ ناکو، او ناکو۔ ناکو، اے تو گڑیالا دار روچ بی ادا ایر کتے دکان مرچی پچے گڑیا بدے ادا دنز و دوتاں گپتا ایشی جند حراب بی۔ ہاں، اے پچیں دکان ہاں؟ ہاں، شکر الحمدللہ۔ کجے من دئی؟ آؤ، نا، بچہ می گڑیالا بیار ناکوئے گا۔ ہاں، بیار منے دے با، بیا۔ شابا۔ برے، برے من چوشا ادا دیاڑ کنگا برے۔ تو بچہ کجا بوتگے؟ من ترا در روچ پٹی پٹی ترا نگندی، اے گڑیال ایشیں۔ نہ، کراچی بوتگا ما۔ کراچی بوتگے، ہاں؟ نہ کہ چون گڑیا تیکا؟ گڑیال ایشیں، ایش درت کپتا ما نزانی اے چی؟ بچارنے بارے۔ ہاں، بچارے۔ بچارے من اڈ کن بدئے من چو۔ بیا بنگو، بیا انگو، بیا۔ ناکو شریں گاڑی و ناکو ڈنی گاڑی ہے؟ اے انہ مچ لوگے گی، لوگی گی۔ نہ ناکو۔ ہاں۔ اے ڈنی گاڑی ہے؟ انہ لوگی گی، مچ لوگی گڑیالے بابو۔ ما زان لوگ گڑیالے۔ ہاں۔ تو ڈنا زورتے گاڑی؟ انہ میں دکان زورتا، ڈنا نہ زورتا، دکان زورتا مچو۔ ناکو نہ سمجھ کے گپ منی کا۔ ہاں۔ ناکو تو اے گاڑی ڈنا بوت کے زورتا؟ اناں من دکان توکا بوتگاں، اے ٹیم ما زورتا، دکان توکا ما زورتا، اے ڈنا من زورتا با۔ ناکو اے ڈنی گاڑی، شریں گاڑی، ناکو ڈنی گاڑی ایش۔ اے ڈنی نہیں، اے لوگی، لوگی گاڑیالے لوگی با۔ ناکو اے شریں گاڑی وا۔ آؤ، ایشی من، ایشی آنگو تو مپونڈی، آنگو مپونڈی، ایشی اڈ کم بدے۔ ہمیشہ اڈ کم بدے۔ ناکو اے ڈنی گاڑی۔ اے ڈنی نہیں، لوگی کی ابا، لوگی گاڑیالے لوگی۔ لوگ گاڑیالے۔ ہاں، تو کہ زانے گڑا من چیا جوست کنے تو، تو منی اے ریشاں گندے اسپیتے نا تو من پریشان کتا؟ نہ کتا پریشان، نہ کتا ما، اے ناکو ڈنی گاڑی۔ تو من کتا، تو نہ، ترا اڈ کنگی نہیں، اڈی مکان۔ منی نوک شما اشکتا وا۔ یا؟ ناکو اے ڈنی گاڑی، ڈنی شریں گاڑی۔ اے ڈنی گی نہیں، بابا، اے ڈنی گی نہیں، لوگی منے دے۔ اے ترا اڈ کنگی نہیں، ترا اڈ کنگی نہیں، ترا منی کار کنگی نہیں، چنائیا۔ تو نہ کنے اڈ، تو نہ کنے۔ تو اڈ مکتے تو دیری اچو آورا تو اڈ کتگا منا داتگا۔ شما منا دل ریش کتا اشتا وا۔ ادے من چہ بلائیں چوکے شما۔ اودا ما شتگاں یا چچنے جنگا گوشی بیا ای چوکاں نہ لگی چوکاں بکشی۔ ہاں؟ ناکو تو بیا اڈ گئی شر۔ نہ کنی، نہ کنی ما اڈ بریں۔ چوکاں موتیا بکشی، موبائل نیٹ ورک نیے۔ من نزانی شمارا ای چونی دندا شمارا گونی۔ جذباتی شما مارا عذاب کتا۔ برے با، برے بلے۔